دوستو ݙیکھسو ذرا غور، ادا اے کیندا ٻکرا ہے سئیں؟ رئیس منظور دے اتھوں دے ہن نا؟ ہاں، میلے مالک دے ہن؟ اچھا، اچھا، اے بھائی جان، اے میلے مالک دا ٻکرا ہے، رئیس منظور صاحب دا۔ اللہ انہاں کوں بخش ݙیوے۔ انتہائی ٻکرا وی خوبصورت، تے مالک دا مزاج وی خوبصورت۔ انتہائی جیڑھا نا، سارے دوست جیڑھے وی ݙیکھسو، دعا فرمیسو، اللہ ہر مسلمان کوں رزق بخش ݙیوے۔ تے انہاں دے شوق کوں اللہ تعالیٰ مزید رنگ لاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙیکھو نا، انتہائی محبت نال ہار سنگار، انہاں دا پورا محبت نال جیڑھا نا پروٹوکول۔ اللہ ایہو جیہاں خوشیاں، ایہو جیہے میلے ساری زندگی ہر جگہ تے کرویندا رہ ونڄے۔ اے رئیس منظور چاچڑ صاحب دے ٻکرے ہن احمد پور توں، جیڑھے جو اتھاں میلہ کرویندے پئے احمد پور۔ بہت مہربانی۔ باقی عوام، میرے دوست گلشن فرید توں وی آئے کھڑن، رئیس صاحب، انہیں دا کمال محبت ہن سئیں۔ ایویں ݙیکھ گھنسو بہت زیادہ رش ہے، بہت زیادہ ہی میلہ ہے، بہت ہی زیادہ دوستیں دا محبت ہے۔ بہت مہربانی۔ اگر اے تہاکوں ساݙی ویڈیو چنڳے لڳے تے ساݙے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب کریسو، ساکوں کمال محبت دا ثبوت ݙیسو۔ السلام علیکم۔